Military Council. Down, down, Military Council. Down, down, Military Council. Down, down, Military Council. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. قوم يا مصر افرحي بأولادك. قوم يا مصر افرحي بأولادك. مصر افرحي بولادك. قوم يا مصر افرحي بولادك. هيطهروا من ظلم بلادك. هيطهروا من ظلم بلادك. هيطهروا من ظلم بلادك. هيطهروا من ظلم بلادك. احنا ولادك بره وجوه. احنا ولادك بره وجوه. احنا ولادك بره وجوه. احنا ولادك بره وجوه. وهتعيشي يا مصر حرة. وهتعيشي يا مصر حرة. وهتعيشي يا مصر حرة. وهتعيشي يا مصر حرة. Self-determination. Self-determination. For every nation. For every nation. For every nation. For every nation. For the Syrian nation. For the Syrian nation. For the Syrian nation. For the Syrian nation. For the Egyptian nation. For the Egyptian nation. For the Egyptian nation. For the Egyptian nation. One, two, three. Amazing course that the Syrian revolution have been yep. taking for the past 16 months. Give it up for Syria, say yeah! Yeah. Come on guys, any Syrians in the house, say yeah. Yeah! Brothers and sisters, the Syrian people are an example for all the Arabs. 16 months and counting of uninterrupted killing. They stand strong, they stand proud, they stand united, and they are determined to finish the job. You have any doubt that the Syrians are going to finish the job? Say no! No! We have any doubt that the Syrians are going to emerge victorious? Say no! No! Long live Syria! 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 ولاب الشعر ولا أوباش! ولاب الشعر ولا أوباش! عاش الشعب العربي عاش! عاش الشعب العربي عاش! عاش الشعب العربي عاش عاش الشعب العربي عاش الشعب العربي من حي الشعب العربي من حي الشعب العربي من حي الشعب العربي من حي كل الأمة بتنادي كل الأمة بتنادي الشعب السوري من حي الشعب السوري من حي الشعب السوري من حي الشعب السوري من حي كل الأمة بتنادي كل الأمة بتنادي كل الأمة بتنادي كل الأمة بتنادي عاشت سوريا ويسقط بشار الأسد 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 سوريا إلنا وما هي إلا بيت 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 الأسد Long live the Syrian people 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 Free free Syria Free free Syria Free free Damascus Free free Damascus Long live Damascus Long live Damascus
Brothers and sisters, we just want to reiterate one more time. We're here for Egypt. We all came today for Masr, for Egypt. Do we have any Egyptians in the house? Say yeah. Yeah! Brothers and sisters, we come here for more than one reason. We come here to stand united. All of us from all sorts, different backgrounds. We stand united for one cause. We have to marginalize, overcome, defeat the remnants of the regime, the Fulun. Say yeah! Yeah! Guys, this Ahmed Shafiq guy has no business being in Egypt. Say yeah! Yeah! This Ahmed Shafiq guy is a murderer who has the audacity to run for the presidency of the country. Say yeah! Yeah! Guys, down, down, dictator! Down, down, dictator! Down, down, Ahmed Shafiq! Down, down, Ahmed Shafiq! Down, down, Ahmed Shafiq! Down, down, Ahmed Shafiq! Revolution, revolution! Revolution, revolution! Long live the revolution! Long live the revolution! Brothers and sisters, the second reason we came out today, the second reason for which we came out today, because we stand in solidarity with our people at Tahrir. تحرير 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 لون ليف تحرير لون ليف تحرير لون ليف تحرير لون ليف تحرير our people in تحرير our people in تحرير our people in تحرير our people in تحرير But we have to give up the mic for visitors coming from Egypt. Give it up for those who are just going to be in Masr. Okay. From Texas, Rami Sweisi. Rami Sweisi, Texas, Southern Gharib. Co-founder of 6 April. رامي السويسي في فكرة الحلال ومعنا مكالمة تانية بعد كده من التحرير نفسه هنستقبل أول مكالمة رامي السويسي من تحرير وانا اتكلم كلمه الو السلام عليكم انا يسعدني ويشرفني ان انا ابقى بتكلم قدامكم جميعا وانا مش حاضر عن انا يسعدني ان انا اتكلم ولكن للاسف مش في اليوم كنت خرجت كنت فخر وانا كاحد وسط الجيل المفخور ان في بعض المغرقين في وسطهم ناس من مجموعه الدوليه في 6 ابريل امريكا وفخور أكثر في المسكوط الخارج وفخور أكثر القرار وفخور أكثر وفخور أكثر وفخور أكثر وفخور أكثر بالإفتار دلوقتي على إفتارنا إما عن مرقع فلول ما يمثل الشعب أو مرقع آخر مسيطروا على في أي مرحلة من المراحل في تاريخ مصر الحادثة اللي نريتها مرقع الأمم وزي ما نحن نجد في دولة الليبرالية بتشوفها بشكل أو بآخر فيها تشكيل مستقر أنظمة مستقرة ولا يكون فيها شكل مستقرية أو تشكيل الإكتسابية في اتخاذ القرار مثل قطعتين بقطع 10 معلش يا جماعة الصوت مش واضح بس يعني احنا ده يثبت ان احنا في ناس كتير قوي في حتت مش في نيويورك بس هنحاول في المايك حط الميكروفون على السبيكر سبيكر فون على الفيسبوك بقى عايز اتكلم علي شويه الفوليوم عادي عالي جدا شكرا يا رامي بنشكر رامي السويسي كو فاوندر اوف 6 ابريل موفمنت حاجه من الحاجات الوطنيه دي حاجات كتير ثانيه كتير قوي بيج كلاب فور رامي السويسي زي ما اخونا محمد ابتدى وشريف ابتدى احنا هنا من كل مكان احنا هنا من ما تعرفش اذا كنت مسيحي ولا مسلم ولا اخواني ولا مش اخواني ولا زملكاوي ولا اهلاوي احنا هنا كلنا مصريين احنا هنا حتى اخواتنا السوريين الموجودين معانا
جايين هنا على اساس هم مصريين. فده اهم شيء نبعت رساله لكل العالم اللي احنا كلنا هنا مصريين وبالناس وبنقف جنب اخواننا في التحرير اللي بايتين في التحرير دلوقتي. يسقط حكم العسكر. يسقط حكم العسكر. يسقط حكم العسكر. يسقط حكم العسكر. يسقط الفلول. يسقط الفلول. يسقط الفلول. يسقط الفلول. يسقط احمد شفيق. يسقط احمد شفيق. يسقط احمد شفيق. يسقط احمد شفيق. free Egypt. free Egypt. free Syria. free Egypt. معانا دلوقتي اخونا عمرو وهيقول لنا شعر طالع من قلبه عن الاحداث اللي بتجري حاليا. اتفضل يا عمر. هي القصيده مش جاهزه بس يعني انا هحاول فيها. هي اسم القصيدة عدت سنة وشوية. يقولك عدت سنة وشوية على اللي مسميينه نجاح. عدت سنة وشوية مليانين موت وأذى وجراح. عدت سنة وشوية كل اللي عارض فيهم بقى ملعون. عدت سنة وشوية ضحك علينا فيهم فرعون. أنا بس مستغرب إزاي دمنا عليهم بيهون. أنا بس مستغرب صار شبابنا كل يوم يموت. انا بس مستغرب ازاي قلبوا سبوركان ثورتك سكوت. اوصف بايه لما خلولك في اعادة انتخابات رئاستك وازاي زميل مخلوعك يبقى هو اللي ماسكك. مشكلتنا ان احنا شعب نسينا اصلنا وبقى رضانا بالهم بيسوق احلامنا كلنا. بقينا زي العطشان في الصحراء بيطار السراب وخرجنا عن مسار عظمتنا بشوية ضباب. بقينا للأسف زي النعام دافنين راسنا في التراب. يا شعب يسيبني اقول لك ان ثورتك كانت في الاصل متباعه واللي لما التعبان قالها بطل اسمك كانت مجرد اشاعه. يسيبني اقول لك يا شعب ان ثورتك ما نجحتش. الثوره اللي هتنجح لما العدل يبان ويبطل شعبنا يفكر بمنطق جبان. الثوره يا شعبي ما نجحتش غير في مكان اسمه على اسم حلمك ووصفه ميدان. هو ميدان معروف عنه تحرير. ميدان عايش على امل بالتغيير. كل من فيه عايز علمهم يرجع يرفرف ويطير. ميدان المسلم والمسيحي والغني والفقير. ميدان محدش فيه بيسألك انت مين. ميدان فيه شعب عظيم اسمه المصريين. ميدان فيه ناس ثابتة على مواقفهم مش خايفين. ميدان يستحق الرحلة لو طال المشوار ومنور بنور الحق ليل ونهار. مكان مفهوش عبيد الا الرفاهم الجبار. كل واحد في الميدان بقى فارس بطل زي جده عرابي وللشجاعة وارث. يلا كلنا ننزل على الميدان النهارده ويا ريت ما نقفش البعض على الغلطه. يلا قبل ما وصلنا الحبيبه تتصب جلطه. ياس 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 ياس.